يوٽيوبر. مولائي آهيان. ابا ڪهڙو ڪهڙو نئون آيو آ مانجي چينل تي اهو هٿ مٿي ڪري هتي خبر پئي ته جي معنيٰ نئون آيو آ ۽ هتي سبسڪرائب ڪري معنيٰ ائين هٿ مٿي ڪري ٺڪا ڪرايو ته معنيٰ خبر پوندو مانکي ته هي اچي ويو آ ٺيڪ آ نه ڀا هلون ٿا اڄ جي ويڊيو طرف. ڇا ٿيو اٿئي؟ هاڻي ختم حياتي صفا ٿي لڳي نه دعا ٿي لڳي نه دوا ٿي لڳي. او با جهڙا حال ڪيا اٿئي نه ههڙي ۾ ڪو بندوق لڳئي باقي دعا ٻعا دوا ٻوا جو ڪو فرق ڪون پيندو با تو تي هل بڙا شهزادو جوان صفا ائين ڀولڙي جهڙو حالت ڪيو اٿئي بڙا ٽڪ ٽوڪ جي ڪري خدا جو قسم. پيٽ ڪو پالڻ عذاب ٿي گئي، جڏهن ڪو اٽا مهانگا ٿيا. ههڙا ههڙا چنڊا ڪاڪوس جا کرا برا کڻي نڪرندا آهن پوء پويان پوڙها سڀ پريشان هوندا آهن ڪاڪوس لاء خدا کي مڃ ڪاڪوسن جا سامان ته نه کڻو بڻا باهه لڳي ڪاڪوسن جو ڪهڙو ڏوهه ڀلا ان ۾ ڪرن جو ڪهڙو ڪم. برسات جي موسم ۾ بوندن جي رم جھم ۾. او ڀاء اي برسات ۾ هنن کي موڪليو اٿن ماين ٻار وڃي ڪاٺيون ٻاڙيون ڪري اچي سڄي ڳوٺ جا ٻار رلائي کڻي هتي معنيٰ ڪن ڪيو اٿن او ڀاء هتي خميدون لاهي به اهو نه گهمو ته ڪو هڻي نه وڃي خدا جا بندؤ ته ڪري نه ڪو ٻٽ ويهي رهي ڇريا. پر هن ناسائي پوٽائي کان پڇ تنهنجو ڪم ڪهڙو آهي ڀلا رٻڙ جو عينڪ پائي ڪري معنيٰ ائين رڳو هيڏو ٻوٿ ڪري معنيٰ چٻو ٻوٿ ڏئي ڇڏيو اٿئي معنيٰ هڪڙو بالٽي جهڙو ٻوٿ اڳيان پيو آهي ٻيو ته پر اهڙو ڪو نظارو به ناهي جو ڇو ٿو ڀرين. ابا هي پپو سومرو آ ڇا؟ ها هي پپو سومرو آ يا ٻيو ڪو آ هي به با کن ٿو ڪري ڇو؟ يي جو ساري مل ڪي هم ڪو پاگل بنا رهي. بس تون اچجان ٻين کي ڇڏ تون. نه نه ٻه ڄڻيون ٻيون وري سڏ. ماکي ته پهرين تنهنجي شڪل مان لڳو به ته تون ڪو گندو ڳالهه ڪندين بڻ ڪنا تو جهڙا ته هتي قلفين تي معنيٰ ٻٺ ڪرائيندا آهن تون وري هتي ڇوڪريون ٿو گهرائين معتبر قرآن جو قسم اهڙو ڪاوڙ ٿو اچي منهنجو وات گندو نه ڪيو اک ۾ ڏس ڇا پيو آ. هل منهنجي لاء سچو پيار آهي. هل ڪوڙي مونکي پٿر پيو آ اک ۾ سچو پيار آ. پٽ جي اگر اهڙي گونگ سان معنيٰ هن کي سچو پيار آ ته پوء خدا جو قسم مان هل منهنجي لاء سچو پيار آهي. روئي ڏيندو مان هتي خدا جو قسم مان کي ڏک ٿيو آ يار اسان کي معنيٰ ڪوئي نٿو ملي هنن کي ڇو ڀلا يار مالڪ تون ڀلا هي اسان به تنهنجا بندا آهيون هيڏي خدا جو قسم گناهگار آهيون پر تنهنجا بندا آهيون هيڏي به ڪجهه نظر ڪر. هل منهنجي لاء سچو پيار آهي. توسان قسم آ خدا جو. ڪون هي يي لوگ ڪهان سي آتي هين يي. هي بيوفا ٿي بنيادي بيوفا آهن انهن کي دل نه ڏجين. کارو منهن ٿين ٽڪ ٽوڪ جو پر تنهنجي عمر ۾ ته اسان هتي معنيٰ ائين هنگي معنيٰ گيسيون پائيندا هئاسون ٻي به نه ڌوئندا هئاسون تنهن کي ته دليون پيا ڏيو ماڻهن کي ڇا ٿيو اٿن. سهڻا تنهنجي سڪ ۾ سهڻا اڇا وار ٿي ويا ملين ڪونه مون سان ٻه ٽي ٻار ٿي ويا. نه پٽ اڃا ڪيو هتي ٽڪ ٽوڪ تي مشڪريون هاڻي ڄمن ٿا نه ٻار به ٻار ڪيئن نه ڪونه ڄمن ٿا پٽ هي معنيٰ سڄو الائي ڪيئن چينج ٿي ويو آهي ماڻهو ڪهڙو مائي ڪهڙو کدڙو ڪهڙو ڪا خبر ئي نٿو پئي خدا جا بندو ٻار ته ٿيندا نه هاڻ. نڪي تنهنجي اچڻ جي خوشي نڪي تنهنجي وڃڻ جو آ غم. پٽ توکي خوشي ٿئي يا جي هتي مان اچان هي ڏنڊا کڻي توکي مغز وارا ٺوڪيان نه بڙ ڪنا بڙ ڇو ٿا ڪن ڪيو هتي مرو نه ٿڪ گاهه باهه ڪو رنبو بنبو ڪيو ڪو اتي سيزن پيو هلي هينئر مان به رنبو به ڪريان هتي. ساڙان ٿو مان پاڻ کي قتلام ڪريان ٿو. ڇو پٽ بيهه نه اڃا خبر پوي هتي ناسا پٽ تون وڃ هتي مستي ڪري آيو آهين سڀني جي اڳيان ڇو خبر نه اٿئي جي مان جتي اڃا ڇو ٿو ساڙين اڃا بيهه پٽ مان ته توکي ڏسندم اڃا چڱي طرح تون ڪن ڪيو آهي تو جيڪو گند ڦهلايو آهي نه مان کي سڄو خبر آهي تنهنجو. آپ لوگو مين اگر ڪوئي سنڌي هي تو مجهي اس ڪا مطلب بتائيي گا منهنجي محبوب کي وڃي چئو. چئوس ته ڀاء هن جو لوڊ ٻوڊ ختم آ پيڪيج ختم آ هن کي ڪرائي ڏيو خدا جي مار پئي غريب جا ٻار لٽي لٽي ته تباهه ڪيا اٿن بڻا جنڙيون ڪجهه ڪو حيا ڪيو ڪجهه شرم ڪيو تان جو ڪهڙو ڪم اٿئي اردو ۾ ڀلا ڇو لاچار توکي نٿو سمجهه ۾ اچي ڪهڙو ڪٿي باهه لڳو آ ڇا آهي ڀلا جيڪو معنيٰ پڇا ٿو ڪرين ته سنڌي ۾ ٻڌايو خبر آ مانکي توکي ڇا جو لالچ آ مانکي سڄو خبر. مون کي ماري منهنجي گهراڻن کي ڏي تڪليف جنهن. هيڏي بيماري جا بڻ گهر توکي ڪير ماريندو بابا تون ته پاڻ موهه پيو آن ڪوٽن تي چڙهيو بدافعالا ويٺا آهيو پراون پنهنجو عزت نه ٻئي ٻئي ڪنهن جو عزت ڪيو بڻ ته ڪنئون بڻ صفا ڪي گندا ٺهيل آهيو خدا جو قسم. جاني رٺو روح پوش ٿياسين کڻي ڪلاشن نڪري پياسين. هيڏي ناسائي پوٽئي تنهنجو ٻوٿ ڀلو ناهي ڳالهه ته ڪو چڱو ڪر بندوق کڻ ته تون بڻ ٻوهارو کڻ جو اوقات ناهي تو ۾ توکان ته مان پڪوڙا به نه کپرايان چريا بڻ فضيلت سان پنهنجو ڌنڌو ڪيو هتي ٽڪ ٽوڪ جو پچر ڇڏيو مان دونا لاڻندو مان. رڳو اسان جو جوڙ ناهي ٽٽل پر گهڻن جا ٽٽل هوندا. جن کان جوڙ ٽٽندا آهن انهن کي خبر پوندي آهي ته جوڙ ڪهڙي شيء آهي. پنهنجا پاڻ ۾ ويٺا آهيون سچي سچي ٻڌاء اهو وڃي ڪيڏانهن پيو هي سنڌ پنهنجو وڃي ڪيڏانهن پيو هي ڪوڏريون چونپلون هي ڪرا هي اٽا هي ديڳڙيون هي لوٽا هي ڪن ڇا پيا مان کي سمجهايو ڪو ڪو ته ڪو يار سمجهو ماڻهو هوندو مان کي ڪمينٽ ۾ ٻڌاء هي ڪيڏانهن ٿا وڃن مان هن تي نٿو ڳالهايان پر معنيٰ ڪيڏانهن ٿا وڃن هي خدا جو بندا ڇو اچي ڀلا خوار ڪيو ٿا پنهنجو پاڻ کي ذليل ڇو ٿا ڪيو ڪنهن کي. پر هڪڙي ڳالهه آهي، تنهنجي زال کان منهنجي زال هزار دفعا سٺي آ. ابا هتي ڪو ڏاندن جو ڪو معنيٰ پاڻ ۾ ڪو معنيٰ ڪو ڪيو ڪو مقابلا ڪي معنيٰ ڪو ڪڪڙن جا پاڻ ۾ ميلاپ ڪيو ته خبر پئي ته ڪنهن جو ڀلو آ ڪنهن جو ڪينو هتي ڪهڙو ڀلا زالن کي اچي خوار ڪيو ٿا بڻا بادشاهو ڇو ٿا اچي رات مونکي خواب ۾ آيو پرين ٿي ويو آ پرايو. وري لونڊي بازيون اڙي بابا لونڊي باز آهيو ته ڀلا دنيا کي ڇو ٿا ٻڌايو ڇو ٿا ماڻهن کي ٻڌايو ته اسان آهيون بڻا خدا جا بندو ڪجهه ته ڪو معنيٰ عقل ڪيو ڪو موت پئي ڪو سمجهو ته صحيح ڳالهه کي ته معنيٰ سڄي دنيا کي ٿا ڏيکاريو ته اسان معنيٰ هتي لونڊي باز آهيون بڻا ڇڏيو يار خدا کي مڃو. سيو پئسا ڪمائيندي پپا کي ڏيندي؟ مما کي؟ بوا کي؟ جيڏا مرضي کپي فارمولا هڻو هتي ڀلي جاوا ڪڪڙ ٿي ويو پر ڪجهه ئي ڪونهي ورڻو بابا شغل ته اهو ئي رهڻو آهي نه جيڪو الله ڏيندو باقي اڇو ٿيڻ سان ڪو ماڻهو ڇا ٿيندو ڀلا. جهڙو منهن تهڙو موچڙو. هو ته با مان به چوان ٿو نه جهڙو منهن ٿي اهڙو موچڙو هڻجي خدا جو قسم آ. خير ويڊيو هتي ختم ٿا ڪيون يار مان ويڊيا ٻيا ڳوليندم ٽڪ ٽاڪ جي حساب سان ڇو ته جنهن ۾ مزو هجي جيڪي فني هجن اهڙي حساب سان مان ڳوليندم ۽ هي روسٽنگ با صرف انٽرٽينمينٽ لاء ڪئي وئي آهي سو مهرباني ڪري ڪير به دل تي نه وٺي ۽ ٻيو يار هو ڪير آ.